هاد لا سيركونستانسيال فيها بزاف دو بوت دو كوز دو كونسيكونس الى اخره. غنبداو باول وحده هي لا كونديسيون سوبوردوني دو كونديسيون. لا فونكسيون ديالها داخل الجمله هو كتعبر لي على اكسبريم لا كونديسيون ولا ليبوتيز، ولكن لا فونكسيون ديالها الدور ديالها داخل الجمله هي سي ان كومبليمون سيركونستانسيال دو كونديسيون. كنستعملو فيها ديك لا كونجونكسيون دو سوبورديناسيون سي اس اي. وهنا خصني نحترم بعض القواعد المتعلقه بهذا لومبلوا ديال هاد لو لو سوبوردونون، هاد لا كونجونكسيون دو سوبورديناسيون اللي هي سي. ملي كتكون عندي سي بلس بريزون خص في لا سوبوردوني تكون عندي الفيتور سامبل. سي زائد لو بريزون va me donner le futur simple. هذه قاعده. مثلا ملي كنقول si vous pleurez vos parents vous consoleront. Si vous pleurez vos parents vous consoleront. هنا احترمت القاعده اللي كتقول لي لا كونجوغاسيون فرونسيز اللي هي سي زائد بريزون ايكال فيتور سامبل اللي هي سي vous pleurez. سي زائد بريزون اش عطاتني في لا سوبوردوني؟ عطاتني vos parents vous consoleront. هذا لو فيتور سامبل. بيان ندوز le deuxième cas. Si plus le plus que parfait va t'atteindre le conditionnel passé. Si plus le plus que parfait va me donner le conditionnel passé. بمعنى si زائد le plus que parfait في la subordonnée خصني نلقى un conditionnel passé. مثال نفس المثال غادي ناخذو غنقول si vous pleurez, c'est pardon, si vous aviez pleuré, le plus que parfait, aviez pleuré, le plus que parfait dit le verbe pleurer. Donc si vous aviez pleuré, vos parents donc vous aurez consolé. Vous aurez consolé. Donc aurez avec AIENT, consolé à la fin, E accent aigu. أنا احترمت القاعدة الثانية. القاعدة الثالثة هي si plus imparfait كتعطيني conditionnel présent. Si plus imparfait égale conditionnel présent. مثال si vous pleuriez, vos parents vous consoleraient. À la fin, RAIENT, dans le conditionnel présent. Si vous pleuriez, vos parents vous consoleraient. هنايا احترمت القواعد المتعلقة بالامبلوا ديال سي اللي كتنص عليها لا كونجوغاسيون فرونسيز. عندي ملاحظة هي أنه في حالة إذا ما استعملت في شي جملة هاد لا لوكسيون اللي هي أوكا أو في حالة إدامة أوكا أو ديما هاد أوكا أو il implique l'emploi ديال لو كونديسيونيل. علاش؟ حيت كنتحدث على واحد ليبوتيز، يعني خصني نستعمل داك لو طون ولا داك لو مود ديال لو كونديسيونيل، حيت لو كونديسيونيل عنده دو فالور طومبوريل اي مودال. الاغلبيه كيمشيو تيقولوا بان لو كونديسيونيل سي ان طون ايغالمون دو بريزون. فهم رغم ان هناك اختلاف في هذه النقطه هذه. المهم اللي بغيت نقول لك هو ان خلال استعمالي لا لوكسيون اوكا او ضروري ما نستعمل ديك مورا اوكا او لو كونديسيونيل. سي كلير. نشوف واحد المثال مع هاد لا لوكسيون اوكا او. ملي كنقول مثلا اوكا او vous visiteriez le verbe visiter في الكونديسيونيل présent. Au cas où vous visiteriez le musée, prenez des photos. Au cas où vous visiteriez le musée, vous prenez des photos. في هاد الحالة استعملت اش؟ le verbe visiter في le conditionnel passé اللي هو visiteriez. Vous visiteriez. Donc au cas où vous visiteriez le musée, virgule, prenez des photos. أنا احترمت القاعدة الخاصة بالامبلوا ديال au cas où. عندي أيضا الاستعمال ديال لا لوكسيون التعبير ولا لوكسيون اللي هي en admettant que. هاد en admettant que ملي كنستعملها ça va impliquer l'emploi ديال le subjonctif. C'est clair. Par exemple maintenant كنقول en admettant que vous ayez 20 ans. En admettant que vous ayez, ميمكنش نقول en admettant que vous avez. Impossible. حيت هذاك لو que vous avez هذاك راه لو مود انديكاتيف، ولو مود انديكاتيف هو لو مود ديال لو ريال ديال لي في ريال ديال الاحداث اللي هي حقيقيه. الوغ كو لو سوبجونكتيف داخل فيه لو سوي، داخل فيه ليبوتيز، داخل فيه بزاف ديال الحوايج. عندنا ايضا لا لوكسيون ا كونديسيون كو. هاد لا لوكسيون ا كونديسيون كو حتى هي il implique l'emploi ديال لو سوبجونكتيف. مثلا ملي كنقول ا كونديسيون كو vous m'écriviez. Le verbe écrire, le subjonctif présent. À condition que vous m'écriviez, vous aurez toujours une réponse. C'est clair? Donc, à condition que vous m'écriviez, vous aurez toujours une